السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا تھیندا پئے۔ سب توں پہلے موسم دا حال حویلہ ݙیندا ڄلاں۔ اسلام آباد دے وچ محکمہ موسمیات نے جیویں ݙسیا ہا، بارش شروع تھی چکی ہے، جھڑ ہے شدید۔ اڄ شام کوں وی تھوڑی جہی تھئی ہے تے رک ڳئی تے ہݨ ول بارش بݨی کھڑی ہے۔ اینجھے ویلے ہلکی ہلکی بارش ہے، لیکن موسلادھار بارش دی پیش گوئی وی موجود ہے۔ ہݨ ڳالھ کریجے سندھ دریا دے واسطے۔ این ڈی ایم اے جیڑھا ہے سندھ دریا پنجند توں گھن کے اڳوں سندھ دریا دی وارننگ وی جاری کر ݙتی۔ ترے دریا جیڑھے ہن پہلے ہی پنجاب دے وچ ایویں سمجھو تباہی ٻولی پئن۔ ڳالھ کروں دریائے چناب دی، سب توں زیادہ نقصان فلڈ دے وچ دریائے چناب کریندا پئے، جیڑھا پنجاب دا سب توں وݙا دریا ہے، وݙے آبادی والے علاقیں وچوں، اضلاع وچوں لنگھدے تے ایویں تباہی پھریندا آندے۔ سیالکوٹ وچوں ہیڈ مرالہ پہلا اوندا بیراج ہے، پہلی ڈک ٹھل ہے جتھوں نہراں نکلدن۔ اتھوں اے گجرات، حافظ آباد، ول پنڈی بھٹیاں، سرگودھا، چنیوٹ تے جھنگ۔ ہݨ چنیوٹ تے جھنگ دے درمیان دریا دا ریلا موجود ہے، جیڑھا تباہی مچیندا ویندے۔ ہزاراں دیہات، لکھاں ایکڑ رقبہ پنجاب دے وچ کاشت تھیا ہویا رقبہ، جیڑھے رقبے دے اتے مختلف فصلاں، خاص طور دے اتے کپاہ، چاول تے تل تے باقی چارہ یا جیکوں گھاہ اساں آہدے ہیں، اوندیاں فصلاں او تباہ تھی چکن۔ ظاہر ہے انہیں فصلیں دے بچݨ دا ہݨ کوئی امکان کوئی نہیں۔ لکھاں مویشی لوکیں دا نقصان تھئے اور مزید تھیندا ویندے، اڳوں تھیوݨ کار ہے۔ ایویں سمجھو اڄ ایویں چنیوٹ تے جھنگ دے درمیان تباہی ٻولیندا پئے تے کل اے جھنگ وچ ہوسی تے ول ایویں اڳوں اے تباہی ٻولیندا ویسی ملتان تک، ول اڳوں مظفر گڑھ۔ انہیں تباہی مچاوݨی ہے بہاولپور دے علاقے دے وچ وی۔ تے راوی والے پاسے آؤں تاں راوی جیڑھا ہے تباہی مچیندے سدھا آندے لاہور وچوں داخل تھیندے، شیخوپورہ، لاہور، شیخوپورہ تے ول نال ایݙوں اوکاڑہ، ساہیوال دے کجھ علاقے تے ول ایݙوں ایں پاسے ننکانہ صاحب تے ایویں اے وی ایݙوں جھنگ تک مار مریندے۔ ایں توں قصور کوں وی نال، قصور دے کجھ علاقے وی زیر آب آندن راوی دی وجہ توں۔ راوی قصور کوں ول پچھے ستلج جیڑھا ہے او ٻولی پئے۔ ہک پاسوں قصور دے کجھ علاقے جیڑھے آکھو چونیاں ہے، نلتوکی دے کجھ علاقے ہن، او راوی دے مار اچ آندن تے ول باقی جیڑھے قصور دے جیڑھے تحصیلاں ہن یا قصور دے علاقے ہن، انہیں کوں ستلج ٻوڑی آندے۔ گنڈا سنگھ والا اچوں داخل تھیندے تے ول ایویں ہیڈ سلیمانکی، منچن آباد، بہاول نگر کوں ٻوڑیندا، چشتیاں کوں ٻوڑیندا تے ول ایویں پاک پتن دے وچ دیپال پور، پاک پتن تے عارف والا، ایویں سارے علاقے کوں ٻوڑیندا تے پھیندا۔ ول اے سدھا رخ کریندے، ول بہاول نگر، چشتیاں، آصف پور، بہاول پور والے، جیڑھا بہاول پور وچ شامل تھیندے، بہاول پور کنے پہلے ول جیڑھا ہے لودھراں کوں وی اے ٻوڑیندے۔ اے اتھاں وی لوگیں دے ہزاراں دیہات جیڑھے ہن، ہزاراں ایکڑ رقبے، لکھاں ایکڑ رقبے آکھیجن پنجاب دے وچ، انہاں اضلاع دے وچ، انہاں ترے دریاویں دے فلڈ دے وچ متاثر تھئن۔ اڳوں اے فلڈ پنجند، ضلع مظفر گڑھ اچ، ہک پاسوں ضلع مظفر گڑھ ہے، ٻی پاسوں ضلع بہاولپور ہے، اتھاں اے تباہی مچیسی۔ تے ول ایویں اڳوں ول کوٹ مٹھݨ دے بعد، روجھاݨ دے بعد ایویں داخل تھیوݨے گڈو بیراج، اتوں سندھ اچ اے ول ٻݙیندے ویسن تا ٹھٹھہ بدین، جب تک اے شامل نہیں ونڄ تھیندے بحیرہ عرب دے وچ۔ اے دریا دا پاݨی تے چھل جیڑھی مون سون 2025 ہے، اینے پاکستان دے وݙے سیلابیں چوں ہک وݙا سیلاب ڳݨیا ویسی۔ جیڑھے لوگ متاثر تھیسن، لگ بھگ تخمینہ ایہو ہے، سرکاری اعداد و شمار اینجھے ویلے تک ایہو ہن، 14، 15 لکھ لوگ جیڑھا ہے او گھر توں بے گھر تھئن، جنہاں نے اپݨے گھر بار چھوڑن، مختلف انہاں سارے اضلاع دے وچ جیڑھا میں ذکر کیتے نے، ترے دریاویں دی زد وچ ہن جیڑھے ضلعے۔ اتھاں اے سرکاری فگر ہے، حالی اے فگر چونکہ پاݨی حالی لنگھدا پئے مختلف دریاویں دے وچوں، مختلف شہریں دے وچوں، مختلف علاقیں وچوں، تے اعداد و شمار جمع کریندے وی وقت لڳسی۔ اے پی ڈی ایم اے دے تے باقی جیڑھے مختلف اضلاع دے جیڑھے ڈپٹی کمشنر حضرات ہن، اے انہیں the data ہے جیڑھا سرکاری طور تے آئے۔ 28 اموات وی کنفرم کیتے نے اڄ D G P D M اے نے کہ ایں فلڈ دے وچ 28 لوگیں the death تھئی ہے۔ نقصان باقی جیڑھا لوگیں دا گھریں دا تھئے، او بے تحاشا ہے۔ خاص طور تے لاہور دی ڳالھ کروں تاں لاہور دے وچ پوش آبادیاں وی، کچا آبادیاں تاں ہن سو ہن، پوش آبادیاں وی او لاہور وچ دریا راوی ایں دفعہ ٻوڑ سٹن۔ باقی تاں ظاہر ہے جیڑھے جیڑھے راوی وچ عرصہ دراز تھی ڳیا، پاݨی نہ پیا آندا، لوگاں نے اپݨے دریا دے راہ مل گھدن، دریا اپݨا رستہ ولائے تے لوگیں دا نقصان تھی ڳیا، جمع پونجی لوگیں دی ڳئی ہے۔ ایویں ہی چناب دا، ایویں ہی ستلج دا۔ تے ہݨ صورتحال ایہو ہے۔ ایں توں علاوہ خیر خبر کوئی نہیں۔ راجدھانی دے وچوں وڳدی بارش دے وچ تہاݙے کولوں میں اجازت گھنساں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کیتا کرو۔ بھاویں تساں ایکوں فیس بک تے ݙیکھو، یوٹیوب تے ݙیکھو، ٹویٹر تے ݙیکھو، ٹک ٹاک تے ݙیکھو، کتھائیں وی ایکوں اڳوں تے فارورڈ کیتا کرو، تاں جو لوگیں تائیں وی اے انفارمیشن ہو سڳدے کہیں دے کم دی ہووے، انہاں کوں اے ملݨی چاہیدی۔ ایندے نال ہی میکوں ݙیو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ میرے ولاگ کوں شیئر وی کرو تے میرے چینل کوں سبسکرائب کر چھوڑو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے ٻیٹھے ہو تاں وی لائک کر سڳدے ہو۔ ایویں ہی ٹک ٹاک تے وی تساں ایکوں لائک کرو تے نال اڳوں ایکوں شیئر وی کر چھوڑو۔ ٹویٹر تے اگر ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی لائک the option ہے، کمنٹ the option ہے، ری پوسٹ the option موجود ہے، ری پوسٹ کر چھوڑو۔ اجازت، رب سوہݨے دے حوالے۔